دل جي پرشوق دلاسن تي هليا آياسين. سونهن وارن جي سلامن تي هليا آياسين. ڪنهن به شهنشاهه جو فرمان اسان تي نه هليو. نينهن وارن جي نياپن تي هليا آياسين. سو هي نينهن وارن جي نياپن تي اچي وياسين. زبردست. اڇا سر هاڻي اوهان جڏهن هڪڙو شعر شروع شروعات ۾ ٻڌايو آهي ته مان اوهان کان پڇڻ چاهيندس ته جيڪو ڪهڙي شاعر اوهان کي وڌيڪ انسپائر ڪيو، ڪهڙي شاعري کان وڌيڪ اوهان انسپائر ٿيا آهيو ۽ اوهان مختلف ڪتاب پڻ لکيا آهن وري حال ئي ۾ ئي ريسينٽلي اوهان جو هڪڙو ڪتاب جيڪو آهي اهو اردو ۾ به ان جي ٽرانسليشن ڪئي وئي آهي ان جو ترجمو ڪيو ويو آهي ڀلا نواڻ ڇا آهي ان ۾؟ جي جي اصل ۾ شاعري جي شروعات مون 80 جي ڏهاڪي ۾ ڪئي هئي ۽ ان دور ۾ مطلب هڪڙو ضياء جي مارشل لا جو دور هو ۽ مزاحمتي پوئٽري کان مون آغاز ڪيو هو ۽ نظم لکياسين شاعري ڪئيسين پوء التجا جي نالي سان منهنجو ڪتاب ڇپيو ۽ منهنجي لاء ته وڏو اعزاز اهو ته اهو ان ڪتاب جو مهورت جيڪو آهي منهنجو خواب هو ته سنڌ جي ڄائي بلڪه برصغير جي الستي آواز ادي عابده پروين ڪرائي ڪري ان جو منهنجو اها منهنجي اها تمنا پوري ٿي ۽ ادي عابده پروين حيدرآباد ۾ آئي ۽ ان ڪتاب جو جيڪو آهي سو مهورت ڪرايوسين. نه رڳو مهورت پر پاڻ منهنجو هڪڙو صوفياڻو غزل آهي مطلب غزل ۾ اهو صوفياڻو ٿاٽ آهي ان اهو ڳائي ۽ ڪمپوز به ڪيو. اوهان جي اکين جا طلبگار آهيون، زمانو چوي ٿو گنهگار آهيون. هي انڌن جي مسند جو انصاف آهي، وري سنگ باري ۽ سنگسار آهيون. اسان عشق ڪلمو پڙهي آ ڇڏيو، اڙي حسن تنهنجا سزاوار آهيون، اوهان جي اکين جا طلبگار آهيون، زمانو چوي ٿو گنهگار آهيون. زبردست. پوء وري شاعريء جو سفر اڃا تائين جاري آهي، لکون ٿا ته منهنجا جيڪي نثري نظم خاص طور تي اهي تمام گهڻو يعني هاڻوڪي ٽهي به منهنجي ان دور جا همعصر به ان پسند ڪندا ها. هاڻوڪي ٽهي به جيڪا هاڻي لکي ٿي ماشاء الله ڏاڍو سٺو لکن ٿا. انهن ۾ به اهو تمام گهڻو يعني پذيرائي انهن حاصل ڪئي. منهنجي تمنا آهي ته منهنجا نثري نظم جيڪي آهن اهي ڪمپائل ڪري آئون وري ٽرانسليٽ ڪري اردو ۾ به ان کي آڻيان. ان لاء منهنجو دوست آهي پاڻ شاعر به آهي ڏاڍو ڀلو شاعر آهي احمد آزاد ۽ پروفيسر آهن پاڻ ليڪچرار ليڪچر ليڪچرار آهن پروفيسر آهن انهن پوء هي ڪافي وڏو عرصو ٽائيم وٺي ۽ هيء جيڪو آهي سو منهنجا نظم هن ترجمو ڪيا ۽ محبت ڪي معجزي جي نالي سان هي نثري نظم ڇپيا آهن ۽ منهنجي لاء اعزاز جي ڳالهه اها به آهي ته پاڪستان جي تمام وڏي نامور اداري آج آج ادارو آهي ان هن کي ڇپيو آهي ۽ آج جيڪو آهي سو ان جو ٽريڪ رڪارڊ آهي ته هو جيڪي به هن ڪتاب آندا آهن اهي شاهڪار ۽ تمام وڏي معيار وارا ڪتاب هن آندا آهن ۽ ان جي معيار تي جيڪڏهن ڪو ڪتاب لهي ٿو ته ان کي هو ڇپيندو آهي. ٺيڪ آهي. سو اهو ئي معنيٰ هڪڙو سند آهي ته آج جهڙي اداري هن کي ڇپيو آهي ۽ مان چاهيندس ته اسان جو ڪيمرا مين جيڪڏهن ٿورو اڇا زوم هتان ناهي ته هتان به آهي ۽ هن تان ٺيڪ آهي نه هي محبت ڪي معجزي مڙئي منهنجو هڪڙو پيار جو پورهيو آهي زبردست ۽ ڪوشش ڪنداسون ته هن مان به توهان کي ڪجهه شيون ضرور ضرور ٻڌايون اسان جي هن جي مان ضرور ٻڌنداسين جي اوهان جي کان جي سر آئون هڪڙي ڳالهه اوهان سان ڊسڪس ڪرڻ چاهيان ٿي ته جيڪو عام تاثر اڄڪلهه رهيو آهي ته اڄ جا ڪيترائي اديب شاعر جيڪي آهن سي اهي سرڪاري بڻجي ويا آهن اقتدار ڌڻين جي شفقت خاطر سچ لکڻ کان پاسو ٿا ڪن توهان جو ڇا جيڪو آهي سو تاثر رهيو آهي؟ اوهان ان سان متفق آهيو؟ حقيقت ۾ آئون ان ڳالهه کان ايترو اتفاق ڪونه ٿو ڪريان. جيڪو جينين ماڻهو آهي، ڪميٽيڊ ماڻهو آهي، آدرشي ماڻهو آهي، ليکڪ هجي، اهو نثرنگار هجي، اهو شاعر هجي، اهو مصور هجي، فائن آرٽ جي ڪنهن به شعبي سان جنهن جو تعلق آهي ۽ جيڪو جنهن کي پنهنجي آرٽ تي ڀروسو آهي، اعتماد آهي، يقين آهي ۽ ان وٽ ڪريئيشن آهي. مان نٿو سمجهان ته اهو ائين سستو ۽ جيڪو آهي سو وڪامي ويندو. ڇاڪاڻ ته اهڙا آدرشي ماڻهو اسان وٽ آهن ۽ انهن پنهنجي زندگيء ۾ پنهنجي قول ۽ فعل ۾ ڪو تضاد نه رکيو. اهڙا کوڙ سارا نالا آهن. ڪهڙا به ڳڻايان توهان کي سنڌي ادب ۾ تمام وڏا نالا آهن. سو هاڻوڪي دور ۾ به اهڙا ماڻهو آهن، آدرشي آهن جيڪي اهڙي نموني سان ڪمپرومائيز نٿا ڪن. باقي رهيو سوال جيڪي مجموعي طرح جيڪو آهي ائين هڪڙو خيال ته آهي اهو اهو بحث سوشل ميڊيا تي به هلندڙ هوندو آهي. بلڪل. پر سچي ڳالهه ٻڌايان ته سوشل ميڊيا جي آيل ڪمينٽ کي اسان آئون ايترو خاطر ۾ نه وٺندو آهيان. اهو انهي ۾ به خود جيڪا هڪڙي جانبداري هوندي آهي انهي ڪمينٽس ۾ يا اهو وري هروڀرو به جيڪو آهي ڪي ماڻهو واندي خلق آهي جيڪا ڏيڻي نه وٺڻي ڪنهن کي پٿر هڻڻو آهي ڪنهن کي ڀتر هڻڻو آهي اهو ڪمينٽس جي صورت ۾ آڻي ڪڍندو آهي پر جيڪي ماڻهو ائين ڪمپرومائز ڪن ٿا يا جيڪي ان جي ان ۾ اچن ٿا ڊومين ۾ يا ان جي ڳالهين ۾ اهي سچي پڇو ته انهن جي لکڻين ۾، انهن جي ڳالهائڻ ۾، انهن جي سوچڻ ۾ ۽ انهن جي تخليقي شاهڪار ۾ اها شيء نه اها تمام سطحي هوندي آهي. ٺيڪ آهي نه؟ پوء اهي اهڙا ماڻهو شارٽ ڪٽ ڳوليندا آهن. اهڙا ماڻهو جيڪي آهن سي اهڙي قسم جو يعني اهڙو رستو اختيار ڪندا آهن. پر هڪڙو وڏو انگ آهي. ٻئي ڳالهيون برابر هلنديون آهن. مان توهان کي ٻڌايان ته پلس ۽ مائنس زندگي جو حصو آهي. بلڪل. ان ۾ هڪڙا پازيٽو هوندا آهن هڪڙا نيگيٽو هوندا آهن. ٺيڪ آهي هڪڙا شارٽ ڪٽ ڳوليندا آهن هڪڙا جيڪي آهن اهي اهي پنهنجي محنت ۽ پنهنجي سچائي ۽ پنهنجي جيڪو اورچائي سان اڳتي ويندا آهن. لطيف سائين جو هڪڙو بيت آهي ته جان وهي تان واٽ ڪپر پڇن ڪوڙيون. جيڪي اورچائي سچائي ۽ پوري خود اعتمادي ۽ پنهنجي ڪمٽمينٽ سان هلندا آهن نه انهن لاء رستو ٺهي پوندو آهي. جان وهي تان واٽ، ڪپر پڇن ڪوڙيون، اهي ڪوڙا آهن، اهي ڪوڙيون آهن جيڪي ويهي ڪنارا ۽ ڪپر پڇن، بظاهري بيت سر سهڻيء مان آهي، ٺيڪ آهي، پر ان جي باطني هڪڙي دنياوي معنيٰ اها به آهي ته اهي جيڪي ڪپر پڇن اهي ڪوڙيون آهن ڀٽائي سائين جي نظر ۾ جيڪي شارٽ ڪٽ ڳولين، جيڪي سفارشون ڳولين، جيڪي ڪمپرومائيز ڪن، اهي درياهه ٽپي ئي ڪونه سگهنديون. ڏسو نه ڪيڏي ڪيڏي ڪمال جي شيء آهي. جان وهي تان واٽ، ڪپر پڇن ڪوڙيون. هاڻي جن کي سڪ ساهڙ جي، سي گهيڙ نه پڇن گهاٽ. جن کي ساهڙ ميهار جو نالو هو، پر دنياوي حساب سان اسين ان کي منزل سمجهون. ٺيڪ آهي. ته جن کي سڪ آهي رڳو منزل تي وڃڻ جي نه، اهي گهيڙ ۽ گهاٽ نه پڇندا آهن، اهي شارٽ ڪٽ نه ڳوليندا آهن، آسانيون نه ڳولينديون آهن، ڳوليندا آهن. جن کي سڪ ساهڙ جي، سي گهيڙ نه پڇن گهاٽ، جن کي عشق وساٽ، ڪمال آهي، يعني جن کي پنهنجي منزل تائين پهچڻ جي، منزل کي حاصل ڪرڻ جي، اساٽ يعني اڃ، ايڏي اڃ، ايڏي اڃ جيڪا يعني ائين سمجهو ته ڌر تتي مهل جيڪا اڃ لڳي سفر ۾، اها اساٽ هجي، جن کي عشق اساٽ، سي واوڙ ڀائين وکڙي، ان لاء پوء درياء به هڪڙي ننڍڙي وک آهي. بلڪل ائين ئي آهي بلڪل تمام بهترين اڇا جي اسان ڳالهه ڪئي توهان مزاحمتي شاعرن جي ڳالهه ڪئي ۽ ان ۾ حبيب جالب آهن احمد فيض احمد فيض آهن شيخ اياز صاحب رهيا آهن ته ڇا اڄ جي شاعر وٽ ايتري جرئت ناهي جو حڪمرانن جاگيردارن وارو جيڪو نظام آهي ۽ سماجي ناانصافين خلاف بي خوفي سان لکي سگهن؟ بلڪل لکن ٿا بلڪل لکن ٿا توهان پنهنجو ڏسو مسئلو اهو آهي ته فيس بڪ تي فيس بڪ کي ته آئون چوندو آهيان هڪڙي وڏي ڊگهي بازار آهي هڪڙي پوري ڪالوني آهي يا هڪڙو شهر آهي هاڻي اوهان اهو پاڻ چونڊ ڪندؤ ته توهان ڪهڙو پاسو وٺڻ ٿا چاهيو بلڪل هر قسم جو دڪان به آ هر قسم جو بازار آهي هر قسم جا گوڙ آهن هاڻي توهين اڇا اتي سٺا پارڪ به آهن اتي سٺا ويهڻ جون جايون آهن لائبريريون آهن ڳالهائڻ وارا آهن سٺا آهن هاڻي اوهان تي آ جيڪي ٽول توهان جهليو ويٺا آهيو انهن تي آ ته اهو ڪهڙو ٿو رستو اختيار ڪري ۽ ڪهڙي چونڊ ٿو ڪري صحيح ٺيڪ ته اهڙي طرح جيڪي ماڻهو مزاحمت مزاحمتي پوئٽري ڪندڙن جي شاعري جيڪا آهي. ان کي اهو ايپروچ ئي نٿا ڪن، ان ڪري هڪڙو عام تاثر اهو ٿو بيهي. مثال حافظ نظاماڻي جو هڪڙو شعر آهي ته ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي آئون سجدو انهي کي ڏيان جيڪو انسان جي پاسي. بلڪل. هي ڇا مزاحمت ناهي ڇا؟ هن دور ۾ توهان ان سٽن کي ته ڏسو نه. بلڪل. اهڙي طرح اسان وٽ روحل ڪالرو آهي، اسان وٽ فواد ڪلوڙ آهي، اسان وٽ منور هاليپوٽو آهي، اسان وٽ حاجي ساند آهي، اسان وٽ کوڙ نالا آهن جيڪي هنن حالتن پٽاندڙ جيڪي وڏا واقعا ٿين ٿا انهن تي انهن نظم به لکيا آهن. مون فقير لکيو آهي جڏهن ڀوري ڀيل جو واقعو ٿيو هو ۽ ننڍڙو ان جو آئون توهان کي ٻڌايو وڃان واقعو ته اهو ائين هو جو اسان وٽ سنڌي سماج هڪڙو صوفياڻو اثر آهي پنهنجي سنڌ جي هن سڄي سوسائٽي تي ماڻهن تي هن خطي ۾ ڇاڪاڻ بزرگن جو هتي ايڏو وڏو يعني تبليغ ۽ پيغام پهتل آهي جو اسان رواداري درگذر سهپ ۽ بنا متڀيد جي محبتون ڪندڙ انسان آهيون. حقيقت. ته اسان وٽ جيئن اسان جون عيدون، ڏياري، هولي ۽ اهي ڌار نه آهن. عيد ٿيندي ته اسان وٽ اسان جا جيڪي هندو برادري به اسان وٽ ايندي آهي مٺايون کائڻ، سيويون کائڻ. ائين اسين ڏياري تي هليا ويندا آهيون، هولي تي هليا ويندا آهيون. ائين اسان جا قبرستان به الڳ الڳ نه آهن. جيڪي اسان جا هندو برادري پنهنجو پوريندي آهي لاش کي انهن ۾ هڪڙو ڀورو ڀيل هو جيڪو پنگريو ۾ ان کي مسلمان جي قبرستان ۾ پوري ڇڏيو پر هڪڙو نئون جيڪي نئين پود اچي ٿي مسجد ۾ هڪڙو نئون سڳورو اچي ويو ان اچي چيو ته ڀائي اهو گناهه ٿيو آهي پوء سڄي خلق کي ان موٽيويٽ ڪري ان لاش کي ڪڍي ان جي بي حرمتي ڪئي هئي ان کي رسا ٻڌي ڇڪيو هو. ان واقعي تي مون اهو نظم لکيو هو. مون نه ائين ڪو ڄاتو هو، سنڌڙي اهڙا ڏينهن به ڏسندي. مٽيء جو ڪو مذهب هوندو، مٽي هندو مسلم ٿيندي. مون نه ائين ڪو ڄاتو هو، سنڌڙي اهڙا ڏينهن به ڏسندي. مٽيء جو ڪو مذهب هوندو، مٽي هندو مسلم ٿيندي. انسانيت جا منڪر ماڻهو، سر سنگيت ۽ ساز جا دشمن، سونهن ڀري سنسار جا دشمن هاڻ ته الائي ڇا ٿا چاهين. فرقن جي نمڪيني ٻرڪي گهاء نوان ڪي پوکيا ويندا. فرقن جي نمڪيني ٻرڪي گهاء نوان ڪي پوکيا ويندا خوشبو کي به جلايو ويندو دردن کي به دين ڌرم جي تارازيء ۾ توريو ويندو لاش به ڀورا ڪارا ٿيندا مون نه ائين ڪو ڄاتو سنڌڙي اهڙا ڏينهن به ڏسندي. نم جي ڇانو به هندو ٿيندي، بڙ جو ڀاڪر مسلم ٿيندو، اڀ ڪڇيندڙ اجرا پنڇي شيعا ٿيندا، سني ٿيندا، مون نه ائين ڪو ڄاتو هو، سنڌڙي اهڙا ڏينهن به ڏسندي. اهڙا نظم به لکيا، مون فقير لکيو ائين ٻين به لکيا. زبردست. سو مزاحمتي پاسو جاري آهي، جيستائين حق سچ جي جيڪا اهو تڪرار ۽ جنگ آهي جاري رهندي. بلڪل اڇا اهي سنڌي جيڪي گانا آهن انهن ۾ اڄ ڪلهه اهڙي شاعري گهڻي استعمال ٿي رهي آهي جيڪا ادبي معيار جي اسان ڳالهه ڪيون ته ان کان گهٽ ۽ صرف سستي مقبوليت حاصل ڪرڻ لاء ٿي رهي آهي ڇا شاعر به ان زوال جا ذميوار آهن؟ شاعر اهو توهان کي ڀلا سوال پاڻ ٺاهيا اٿو يا توهان کي فيڊ بيڪ آهي ڪٿان بهرحال سر توهان جو نالو ٻڌي اهي سوال اچي ٿا وڃن. مذاق ڪرايم سوال بهترين آهي. منهنجي راء اها آهي ته هڪڙو پاپولر ٽرينڊ ميوزڪ ۾ شاعري ۽ گائڪي جو رهيو آهي ٻيو وري هڪڙو ڪلاسيڪل ۽ هڪڙو يعني نج نبار ميوزڪ ۽ شاعري جو اهي ٻئي رس ٽريڪ گڏ گڏ هلندڙ آهن بلڪل ۽ اهي اڄ نه تان پوئتي ماضي ۾ هليا وڃو هڪڙو وقت هو جڏهن ماسٽر چندر جي شاعري عوامي رنگ جي هوندي هئي ۽ ان جي گائڪي جو انداز به اهو تمام گهڻو مقبول هو. وري ان دور ۾ جيڪي ٻيا گائڪ هئا انهن جي وري پنهنجي انداز سان انهن جيڪو آهي شاعري کي سليڪٽ ڪري ميوزڪ ٺاهي ان کي پيش ڪيو. پر هاڻي ڇا آهي ته هي دور جيڪو ڊجيٽل ايج جنهن ۾ توهان اسان جيئرا آهيون ان ۾ واقعي جيڪو آهي سو هاڻي سٺي ۽ خراب جي تفريق رهي ناهي، ڪا لڪير ڇڪي نٿا سگهون. سستي شهرت، ريٽنگ حاصل ڪرڻ ۽ سوشل ميڊيا تي ڪمائڻ جي لاء انتهائي جيڪو آهي يا سو فيمس حدون ٿيڻ لاء حدون راتو سڀ رات ها حدون سڀ اورانگهي ويا آهن. هاڻي اڳي چيڪ اينڊ بيلنس هوندو. بلڪل. اسان پارا ماڻهو يا منهنجا همعصر اسين ريڊيو جي دنيا مان آيل آهيون. ريڊيو پاڪستان حيدرآباد تي آئون 1987 کان مون پروگرام شروع ڪيا ايز اي هوسٽ ۽ مون کي ياد آهي ته اسان جو جيڪو اسڪرپٽ هو جيڪو ڳالهائيندا هئاسين مائيڪ جي آڏو اهو باقاعدي ويٽ ٿيندو هو يعني سينيئر پروڊيوسرس ان کي پهرين چيڪ ڪندا لفظ لفظ سٽ سٽ جملو جملو ان جي معنيٰ مفهوم اهو جڏهن ٿي ايندو هو ان کان پوء اسين ڳالهائيندا هئاسين. ائين ئي وري شاعري جي سليڪشن به اوڙي ئي نموني سان ٿيندي هئي ته بابا هي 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 ڪلام ڳائڻ جهڙو آهي ۽ هن کي آن ايئر ڪرڻ جهڙو آهي. هاڻي ته ڪا به چيڪ ۽ بيلنس ته آهي ڪونهي. پوء جنهن کي جيڪو بل ملي ٿو اهو ميدان تي لهي ٿو وڃي ۽ افسوس جهڙي ڳالهه اها آهي ته ان کي وري ايڏي پذيرائي ٿي ملي يعني ان کي ماڻهو طنزيه انداز سان، ٽوڪ واري انداز سان يا ائين چئون ته بس رڳو ٿوري دير لاء مزي وٺڻ لاء ٻڌن ٿا. معنيٰ پنهنجي فن بدران مارڪيٽ جي گهرج مطابق اسان چئون ته ڪري ڇڏيو جو ڪي اسان مارڪيٽ ۾ مارڪيٽ جي گهرج به هن وقت جي ضرورت آهي پر مارڪيٽ ۾ پنهنجي لاء ڪو به عيوض اهو چاهي داد جو هجي يا وري ٿورو پئسي ڏوڪڙ جو هجي اهو جيڪڏهن حاصل ڪرڻ جو سکو ٿا ته فضيلت ته سکو نه. شاعري ته هڪڙي انتهائي نفيس ۽ حسين شيء آهي ان کي ان نموني سان توهان پيش ٿا ڪريو يعني ان کي ايڪسپلائيٽيشن ان جي ٿا ڪريو اوهين ان کي هڪڙي سطحي ۽ ڇسي ۽ تمام هڪڙي جيڪو آهي سو ائين ڇا ٻڌايان ته قابل مذمت شيون به آهن اهي ۽ مون ان جي مذمت ڪئي به آهي اسان پنهنجي فيس بڪ تي ته انهن جي وري ڇا آهي ته انهن جي ان کي ڪير روڪيندو ان لاء ادارا هئڻ گهرجن اهي ان تي باقاعدي جيڪو آهي سو ايڪشن کڻن اڪائونٽيبلٽي تڏهن وڃي ها تڏهن وڃي اهي شيون بند ٿينديون. صحيح ۽ جيڪا اڄ جي شاعري ۾ فڪر، فلسفو ۽ سماجي شعور جيڪو اسان چئون ته گهٽجي ويو آهي جڏهن ته لفظن جي چمڪ صرف ڏٺو وڃي ته اها وڌي وئي آهي. ڇا هي ادبي زوال ناهي؟ نه نه ڪيئن ٿا چئو توهان؟ توهان ٻڌايو نه ڪيئن ان مان فڪر گهٽيو آهي يا ان مان جيڪو آهي خيال ۽ تخيل گهٽيو آهي؟ سر اهڙا ڪئي سارا اهڙا ايگزامپلز اسان اڄڪلهه پنهنجي سنڌي شاعريء ۾ ڏسي رهيا آهيون جيڪي صرف لفظن جي چمڪ حاصل ڪن ٿا ۽ جيڪو فڪر آهي فلسفو آهي. ٿورو ته ٻڌايو نه ائين ناهي. ائين ناهي. اسٽڊي توهان به ڪريو ۽ جيڪي هينئر مون کي ٻڌن ويٺا ان اهي به پنهنجي طور تي پڙهن ته سهي نه. توهان ڇا ٿا سمجهو ته اسان جي سنڌي شاعري جو سفر ڪو بيهجي ته ڪونه ويو آهي. اهو ايڏو ڀرپور آهي جو آئون چوان ٿو ته آئون پنهنجي همعصر اهو دور جيڪو حسن درس، حليم باغي، مظهر لغاري، مير مير حسن آريسر ۽ حليم باغي اهي سڀ اسان جا همعصر منهنجا رهيا آهن شاعر مون کان اڳ ۾ آڪاش انصاري، ادل سومرو، اياز گل يعني هڪڙي ڪهڪشان آهي نالن جي انهن کان سينيئر استاد بخاري، ابراهيم منشي هڪڙو سفر آهي ۽ شاندار سفر آهي شيخ اياز جهڙو شاعر ايڏو وڏو سنڌ ۾ ته هڪڙو شاعريء جو جيڪو سفر آهي نه اهو ايڏو شاهڪار ۽ شاندار آهي جيڪو هاڻي به جاري و ساري آهي. انهي ۾ نه اها لفظن جي چمڪ دمڪ واري ڳالهه به ڪانهي ڪا. اهي شيون جيڪي فيس بڪ تي اپلوڊ ٿين ٿيون، علي صفدر جي شاعري پڙهي ڏسو، توهان روبينا ابڙو جي شاعري پڙهي ڏسو، توهان فواد ڪلوڙ جي شاعري پڙهي ڏسو، عزيز گل اسان وٽ بهترين نظم جو شاعر آهي. اهڙي نموني سان آئون توهان کي الاهي نالا ڳڻائي سگهان ٿو ۽ مون ۾ وري ڇا آهي ته اهو بغض آهي ئي ڪونهي. آئون ته هڪڙو پروگرام پنهنجو ڪندو هوس مٺيون ڳالهيون انهي ۾ مون نوجوان شاعرن کي جڏهن انٽروڊيوس ڪرايو آهي مون انهن جي شاعري ٻڌي آهي ته آئون پاڻ ايڏو خوش ٿيندو آهيان ته منهنجي سنڌي شاعري جو سفر ايڏو زبردست شاندار ۽ ايڏو ڪمال جو آهي جو ڳالهه ڇڏي ڏيو. ۽ هي جيڪي شاعر آهن جن جا مون نالا توهان کي ٻڌايا اهي تمام ڀلو ۽ سهڻو لکن پيا پوء هاڻي ان جاء تي ڏسو نه اٽڪل بازيون به ته هلن ٿيون هاڻي ان ان طرف توهان جو آهي نه اهو ريشو تمام گهٽ آهي ان ڪري اهو ايڏو ان اهو قابل ذڪر نه آهي ۽ اسان جي جيڪا ڏسندڙ آهن نه جي آهي ته مون کي ثبوت ڏيکاريو جي نه ته پوء ايڪسيپٽ ڪن ٿا ان شيء کي اهو پذيرائي ڏين ٿا اهڙي شاعري مون سوير پاڻ ڳالهه ڪري چڪاسين نه ته هڪڙي اهڙي شاعري جيڪا پنهنجي اخلاقيات جي فضيلتن جي سمورن حدن کي ڪراس ڪري پهتي آهي، اسين ته ان کي ان جي مذمت ٿا ڪريون نه. بلڪل بلڪل ان جي ڪري ئي ته مان سمجهان ٿي ته اهو ادبي هڪڙو زوال اچي ويو آهي. زوال ناهي، اهو توهان جي نظر ۾ آهي، آئون نٿو مڃان ان کي، زوال ناهي، بهترين ۽ باڪمال سفر هل جاري آهي. جي. ڇا ادبي تنظيمون واقعي ادب جي خدمت ڪري رهيون آهن يا صرف پنهنجن حلقن تائين محدود ٿي ويون آهن؟ ادبي سنگ ادبي جيڪي ادارا آهن جيڪي نجي جيئن اسان جي سنڌي ادبي سنگت آهي تمام ايشيا جي هو دعويٰ ٿا ڪن ته وڏي ۾ وڏي هڪڙي ادبي تنظيم آهي ۽ سچي ڳالهه اها آهي ته اسان پنهنجي شروعاتي زندگي ۾ سنڌي ادبي سنگت جي اجلاسن ۽ ادبي جيڪي بيٺڪ ۽ جيڪي ان جون ويهڪون ٿينديون هيون اتان ئي سکيا آهيون. اسان پنهنجا اسم پيش ڪندا هئاسين، اسان جا سينيئرس ان تي پنهنجي راء ڏيندا هئا. اسان جي ته خوش نصيبي آهي جو اسان کي ٻڌڻ وارا سمجهو ته شمشيل حيدري ويٺو آهي، امداد حسيني ويٺو آهي، نياز همايوني ويٺو آهي، تاج بلوچ، تاج جويو تمام معنيٰ هڪڙا هڪڙا وڏا نالا جيڪي آهن انهن جي آڏو اسين پنهنجي شاعري پيش ڪندا هئاسين ته ايڏو ان جو اڀياس ڪندا هئا، ان تي تنقيدي نظر به رکندا هئا، اسان کي ان جي لاء ترغيب ڏيندا هئا، ڪتاب پڙهڻ جي اسان جي تصحيح به ڪندا هئا ته اهو هڪڙو بهترين رول رهيو سنڌي ادبي سنگت جو. پر هاڻوڪو دور جيڪو آهي ان جو اهو واقعي سواليه آهي ۽ ان وٽ منهنجي ته تمنا هئي ته اها سنڌي ادبي سنگت پنهنجي هن سڄي سفر ۾ ايتري ايڊوانس ۽ ايڏي اپڊيٽ هئڻ گهرجي جيئن ٻيا ادارا آهن. مثال توهان سوشل ميڊيا تي هلو ريختا نالي هڪڙو ادارو آهي ادبي ۽ اسان جي پاڙيسري ملڪ مان توهان ان کي ڏسو ڪيڏو شاهڪار ان جا پروگرامس ان جا پروگرامس ان پنهنجا جيڪي ايڏا ڀلا ڪتاب پي ڊي ايف ڪري رکيا آهن اتي بحث ٿا ٿين ڊبيٽس ٿين ٿيون اهڙي نموني سان هتي ڪجهه يعني نجي طور ادارا آهن جيڪي ڪم ڪن ٿا پيا ان ۾ ادبي سنگت نظر نه ٿي اچي. ان کي به ڊجيٽلائيز ٿيڻ گهرجي. جديد يعني ائين ان جا بنيادي سبب ڇا ٿا ڏسو اوهان؟ ڪهڙا مطلب ان پاسي ان جو سنجيده رويو نه آهي نه. هڪڙي ڀرتي ٿيل آهي ميمبرن جي سڄي سنڌ ۾ ۽ ان تي سٺا خاصا نالا ان ۾ موجود آهن. نامي گرامي ماڻهو ان ۾ موجود آهن. مثال طور توهان پاڻ هينئر ٻه ٽي نالا کنيا. ها آئون ته کڻي ان ۾ آهيان پر هاڻي ان جو حصو ته کڻي نه آهيان پر هڪڙو دور هو بلڪل آئون سانگهڙ جو رهندڙ آهيان مان آئون فقير ماڻهو سنڌي ادبي سنگت سانگهڙ جو سيڪريٽري رهيو آهيان ان دور ۾ اسان رنگ رتي سانجهه جهڙو تاريخي مون تي مشاعرو ڪرايو هو ٻيا کوڙ سارا پروگرام ڪتابن جون رونمايون معنيٰ جيڪو ان دور نائنٽي ٽو نائنٽي ٿري جي زماني ۾ جيڪو ان دور ۾ بهتر کان بهتر ان جو عمل ڪرائي سگهياسين اهو ڪيوسون. هي دور 2026 ۾ بلڪل ان ۾ ته ان کي اڳتي وڌڻ گهرجي پر اهو اڳتي نه پئي وڌي. کوڙ ساريون تنظيمون آهن اسان وٽ. ٻيون ڏسو نه اسان وٽ ٻيا الاهي ادارا آهن اهي ڪم ڀلو پيا ڪن پرائيويٽ سيڪٽر ۾. مثال جي طور تي اسان جو دوست سيف سميجي جو لاهوتي آهي ڏسو توهان ان جا ميلا ۽ ان ۾ اڪيڊمڪ قسم جا ميلي جي دوران سيشنس ٿين ٿا انوائرمينٽ تي ادب تي اسان جي وسيلن تي ۽ انهن جي آگاهي جي لاء ۽ ميوزڪ تي آرٽ تي ڪمال آهي ۽ اهڙي طرح پنهنجو اسان وٽ آرٽس ڪائونسلس جيڪي آهن لاڙڪاڻو هجي خيرپور هجي خود ڪراچي پاڪستان آرٽس ڪائونسل آهي ڏسو ڪيڏو ڪمال جيڪو آهي سو اهو فيسٽيولس ڪرائي ٿي سيمينار ڪرائي ٿي عالمي اردو ڪانفرنسون ڪرائي ٿي ۽ منهنجي ته هاڻي خواهش آهي ته سنڌي ڪانفرنس به ٿيڻ گهرجي انشاء الله ٿيندي ان لاء به ڳالهيون هلن ٿيون آئون پاڻ ان جو سينيئر ميمبر آهيان اتي اهو به آئيڊيا زير غور سر عالمي اردو ڪانفرنس جي اگر ڳالهه ڪيون ته اها ڪيترن سالن کان ئي هلندي ٿي اچي. اسان ڪراچي ۾ سنڌ جي راڄڌاڻيء ۾ ويٺا آهيون پر اڄ تائين اسان سنڌي ڪانفرنس جو مطالبو نه ڪري سگهيا آهيون ۽ نه اها ڪانفرنس ٿي سگهي آهي ان جو نه بنيادي نه سبب ڇا مطالبو آهي؟ ٿيندو رهيو آهي ۽ منهنجي خيال ۾ هاڻي ان تي باقاعدي اهو آئيڊيا جيڪو آهي سو هاڻوڪي ۽ بهترين ايڊمنسٽريٽر ۽ صدر سائين احمد شاهه جي آڏو آهي ۽ اسان جيڪي آهيون اتي ميمبر ڊاڪٽر ايوب شيخ آهي ادي نورالهديٰ شاهه آهي اسان آهيون معنيٰ هڪڙو پورو آهي اتي وڏو انگ آهي سنڌي ميمبرن جو، اديبن جو، شاعرن جو ته اهو خيال آهي ۽ هنن ان کي انڊوس ڪيو آهي انشاء الله اها به ٿيندي. ڏسو هڪڙو وقت هو جو اسان ڪراچي لٽريچر فيسٽيول جي پائي جو سنڌ لٽريچر فيسٽيول ڪرايوسون. بلڪل. اها ٻي ڳالهه آهي ته هاڻي اهو کڻي ٻئي پاسي هليو ويو آهي پر اهي به دوست خوش هجن اهي ڪن ٿا انهن ڪنٽينيو ڪيو آهي ان کي. سر پر اها به هڪڙي بهتر ڳالهه آهي ته اسان وٽ اهي فيسٽيولز ڪنٽينيوٽي سان هلن ٿا جو ڪي نه ته گهڻي طرح اها هوندا آهن ته سال کن هليا وري نه ٿيا پر اها هڪڙي مان سمجهان ٿي ته پازيٽو سائن آهي اسان جي جو اسان سنڌين ۾ ايتري ٻڌي آهي ته ڀلي اسان ان انيشيٽو جو حصو هجون نه هجون بٽ اسٽل اسان ان کي سپورٽ ڪيون ٿا اسان انهن جي پروگرامز ۾ وڃون ٿا ۽ اسان انهن کي هر قدم تي سپورٽ ڪندا رهندا آهيون ائين ئي بلڪل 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 سٺي ڳالهه آهي ۽ ان اهو جاري آهي هينئر معنيٰ اسان جي ڪلچر ڊپارٽمينٽ به ڪافي جيڪو آهي سو بهترين ڪم ڪيا آهن ان ۾ ڪو شڪ ناهي ۽ مختلف نمائشون آهن مان ته هينئر تازو هنن جيڪو بوڙينڊي تي ڪم ڪيو آهي، سنڌ جو قديمي ساز آهي ۽ ايترو قديم جو جيترو موهن جي دڙي جي دور جو اهو ساز آهي ۽ ان لاء انهن سيمينارز ڪرايا آهن، ان کي سيکارڻ جا انهن ورڪشاپ ڪرايا آهن ۽ انهن هينئر ورلڊ جي وڏي ۾ وڏي انٽرنيشنلي ان کي ريڪگنائيز ڪرايو آهي. ۽ اهڙي طرح اسان جي ڪلچر ڊپارٽمينٽ جو به سٺو ڪم آهي ڪم ڪري رهيا آهن ۽ سنڌي لينگويج اٿارٽي جيڪا آهي سنڌي ٻولي جو بااختيار ادارو اهو به ان جي ماضي ۾ ان جو چيئرمين اسان جو دوست اسحاق سميجي ڏاڍو سٺو ڪم ڪيو هاڻي ڊاڪٽر شير مهراڻي ان جو چيئرمين آهي ان وٽ بهترين ڪم جا هينئر پوري سال جو ڪئلينڊر آهي ۽ ان جي به پليٽ فارم تان سٺا ۽ مثبت ۽ قابل ذڪر معياري پروگرام ڪم ٿين اچن پيا. پيا ڪم ٿئي سنڌي پيو. ٻولي سکيا جي لاء اهو جيڪو ڪوشش پئي هلي هينئر انهن هتي ادارو کوليو آهي لياقت ميموريل لائبريري ۾ جي. ته اهي شاگرد جيڪي سنڌي سکڻ چاهين ٿا هيڏو وڏو ڪراچي آهي انهن جي لاء انهن اتي باقاعدي ڪلاسز شروع ڪيا آهن ان کان اڳ ۾ اهو شارع فيصل تي هو غالبن هاڻي وري هوڏانهن شفٽ ڪيو اٿئون. اهڙي طرح انهن لاڙڪاڻي ۾ سنڌي ٻولي جي سکيا جو ادارو قائم ڪيو آهي ۽ ٻين شهرن ۾ اهو قائم ڪن پيا. لئبريريون آهن، انهن جا ڪتاب آهن، جرنلز ان جو اچي ٿو ڇپجي ٿو. سنڌي ٻولي تي تمام ڀلو ڪم ٿيو آهي، اها انٽرنيٽ تي آئي آهي ۽ ٻولي جي حوالي سان جيڪو ابراهيم جويو انسٽيٽيوشن آهي اهو بهترين ڪم پيو ڪري اسان جي فياض امر ٻرڙي اتي سٺو ڪم ڪيو آهي خود نوجوان پنهنجي طور تي به جيڪي قابل آهن اهي اسان جي ٻولي جي ترويج ۽ ان جي لاء واڌاري لاء ڊجيٽل جي دنيا ۾ ڪم ڪن پيا انهن کي شابس آهي انهن کي تحسين آهي ٻڌو نه جي. جي جي سر هاڻي پروگرام جو وقت پنهنجي پڄاڻي جي طرف آهي مان چاهيان ٿي ته اوهان اسان جي نوجوانن کي اسان جي ڏسندڙن کي اوهان ڪو پيغام ڏيڻ چاهيو ته اهو ڇا هوندو؟ پيغام ڪهڙو اسان ڏيون نوجوان کي گهرجي ته سڀ کان پهرين هو پنهنجي پاڻ کي ڏسي ته مون ۾ ڪهڙو يعني قابليت جو قابليت جو ڪهڙو رنگ مون ۾ موجود آهي پوء ان کي ئي وڌائي ڇاڪاڻ ته هاڻوڪو دور جيڪو اٿو نه اهو اسڪلڊ ماڻهن جو آهي جنهن وٽ جيڪو هنر هوندو جيتري سکيا هوندي ۽ خاص طور وري ڊجيٽل دنيا ۾ جيڪي شيون آيون آهن انهن جي انهن وٽ سکيا هوندي ته ان کي ضرورت ئي ڪانهي نوڪريون ڪرڻ جي سچ ٿو ٻڌايان هي ڏسو نه هي ڊجيٽل چينل اچي ويا آهن ته هاڻي جيڪي وڏا وڏا چينل آ انهن جي هاڻي يعني ڪاڻ ئي ڪانهي ڪا نه بلڪل هي پليٽ فارم جيڪي آهن سي اهي جڙي راس ٿيا آهن اهڙي طرح نوجوانن کي گهرجي ته پنهنجي اعتماد پنهنجي پاڻ تي رکن سڀ کان پهرين عزت پنهنجي ڪن ۽ پنهنجي جيڪو به انهن ۾ قدرت جيڪا صلاحيت ڏني آهي ان تي ڀروسو رکن اڳتي وڌن ڪا شيء آئون سمجهان ٿو ته ماڻهو کي لاها چاڙها ايندا آهن. بلڪل. پر انسان کي الله سائين اهڙو بڻايو آهي جو اهو جيڪڏهن ثابت قدم ٿي بيهندو ته هو ڪامياب ضرور ٿيندو. لوڏو نه ايندو. لوڏو نه ايندو. ها بلڪل نه. مهرباني مهرباني سر اوهان جي. سو.